Serok Trump dibêje eger Îran daxwaza qerebûya ziyanên şer bike, em ê jî daxwaza qerebûnê bikin. نەتەنیاهۆ پلانی پانزە خاڵی بۆ غەززە ڕەتدەکاتەوە. Piştî heft salan karwanê yekê yê derbiderên Serêkaniyê vedigere cih û warê xwe. یاسای چوارچێوە بۆ پرۆسەی ئاشتی بڕیارە ئمڕۆ لە پەرلەمانی تورکیا بخرێتە دەنگدانەوە. سڵاو و دەم باش بینەرانی ئازیز، ئەمڕۆ دووشەمە 19 ی گەلاوێژی 2726 کوردی، من بەفراوی نوری لەگەڵ هاوکارم سیروان قەچۆ بۆ ماوەی کاتژمێرێک لەگەڵتان دەبین. Em xêr hatine vê bernameya zindî ji Dengê Amerîka ji bilî nûçe û agahiyên herî dawî ji Amerîka, Kurdistan û herêmê. Em ê her wiha şiroveyên kur der barê mijarên rojevê bo we pêşkêş bikin. Em hêvî ne heta dawiyê hûn bi me re bimînin. Serokê Amerîka Donald Trump îro Duşemê ragihand ku nûnerên rejîma Îranê daxwaza qerebûya ziyanên şer dikin, lê serok got ku madem yek ev yek wisa ye, Amerîka jî dê daxwaza qerebûkirinê ji nakokiyên Îranê li seranserê herêmê bike. Ji bo zanyariyên zêdetir em diçin cem peyamnêrê Dengê Amerîka li Koşka Spî Hîwa Selam. Dembaş Hîwa, çi agahiyên bêtir derbarê vê daxuyaniya Serok Trump li cem te hene? سڵاو سیروان، کەمێک لەمەوبەر سەرۆکی ئەمریکا دۆناڵد ترەمپ ڕایگەیاند کە دەنگوباسی ئەوەی گوێ لێ بووە کە شاندی ئێرانی داوای قەرەبوویان کردووە. دۆناڵد ترەمپ گوتی ئەو بیرۆکەیەکی زۆر باشە، بەڵام بەو جۆرە نا کە ئێرانییەکان دەیانەوێت، بەڵکو قەرەبووەکە دەبێت بۆ ئەمریکا بێت، لەبەر ئەوەی ئێرانییەکان ژمارەیەکی زۆر هاوڵاتی ئەمریکایان کوشتووە لە دەستپێکی هاتنە سەر حکومیان، هەروەها بۆ ئەو خۆپیشاندەرە ئێرانیانەی کە لە ماوەیەک کانی ڕابردوودا کاتێ خۆپیشاندانیان دژی ڕژێمی ئەو وڵاتە دەکرد، حکوومەتی ئێران کە مەزەندە دەکرێت بە زیاتر لە 50,000 هاوڵاتی قەتل و عامی کردن، کۆمەڵکوژی کردوون، دۆناڵد ترەمپ داوای قەرەبوو بۆ ئەو دوو لایەنە دەکات. ئەمە لە کاتێکدایە کە ئەکسیۆسیش کۆمەڵێک زانیاری لە کۆشکی سپییەوە پەردەی لەسەر هەڵماڵیوە، ئاماژە بەوە دەکات کە لە ئێستادا پلانی ئەمەریکا وردە وردە هەنگاو بەرەو ئەوە دەنێت کە ئیدی پێویستی بە هێرشی سەربازی نەبێت، بەڵکو ئەمەریکیەکان زیاتر بیر لەوە دەکەنەوە کە لە ڕێگەی فشاری ئابووریەوە ئێران بخنکێنن، ئابووری ئەو وڵاتە بخنکێنن، چونکە زانیاریەکان باس لەوە دەکەن کە ئابووری ئێران وردە وردە دادەڕوخێ. لەو بارەیەوە ڕاپۆرتێکم بۆ ئامادە کردوون با بەیەکەوە سەیری کەین. هەفتەیەکی بێ ئاڵۆزی سەربازی و بێ جەنگ لە نێوان ئەمەریکا و ئێران تێپەڕی و وا پێدەچێت ئاڵۆزیە سەربازیەکانی نێوان ئەو دوو وڵاتە بەرەو خاوبوونەوە بڕوات. ماڵپەڕی ئەکسیۆس لە زاری سەرۆکی ئەمەریکاوە ڕایگەیاندووە کە ئەمەریکا لەوانەیە لە جیاتی هێرشی سەربازی پەنا بەرێتە بەر فشاری ئابووری، چونکە سەرۆکی ئەمەریکا پێی وایە کە ئێران لە بارودۆخێکی ئێجگار خراپی ئابووریدایە و خۆی وا خەریکە هەرەس دێنێت و ناتوانێت تەنانەت مووچەی سەربازەکانی بدات. ئەمە لە کاتێکدایە کە چەند کاتژمێرێک پێشتر جێگری سەرۆکی ئەمەریکا لەو بارەیەوە قسەی کردبوو. جەی دی ڤانس، جێگری سەرۆکی ئەمەریکا بە فۆکس نیوزی گوت، توانا ئەتۆمییەکان و توانا سەربازییەکانی ئێرانیان لەناو بردووە. لە ئێستادا ئەمەریکا سەیر دەکات ئەگەر گۆڕانکاری لە سیستەمی ئێرانیدا دروست بێت و لە درێژخایەندا پەیوەندییەکانی نێوان ئەو دوو وڵاتە باشتر ببێت. ئەگەر ئێرانییەکان ئەوەش نەکەن، بۆ ئەمەریکا کێشەیەک نییە و ئەوان بەردەوامی بە فشارە ئابوورییەکانی سەر ئەو وڵاتە دەدەن و نەوت و بەنزینی پێویست لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە دێنن کە پێویستییەکانی ئەمەریکا دابین بکات. لە ئەگەری بڕیارێکی لەم جۆرە، لەوانەیە سەرۆکی ئەمەریکا کۆتایی بە ئۆپراسیۆنە سەربازییەکان بێنێت و سەرکەوتنی ئەمەریکا لە جەنگەکەدا ڕابگەیەنێت، کە پێشتر ڕایگەیاندبوو تەنیا دوو ئامانجی هەیە. یەکەمیان لەناوبردنی توانای ئەتۆمی ئێران و دووەم کرانەوەی گەرووی هورمز بوو. بەشێک لە چاودێرانی ئەمریکا پێیان وایە ئەگەر بگەنە ڕێککەوتنی گەرووی هورمز، ئامانجەکان بەدی هاتوون و ئیتر ئەمریکا دەتوانێت لە ڕووی ئابوورییەوە فشار بۆ سەر ئێران دروست بکات و پێویست بە هێزی سەربازی ناکات. بەڵێ سیروان، لە ناوخۆی ئەمریکا هەروە لە کۆشکی سپی ئێستا کە من قسە لەگەڵ تۆ دەکەم کەسێکی نوێ دانراوە بۆ داواکاری گشتی، دۆناڵد ترەمپ بەشداری دەکات لە ڕێوڕەسمی سوێندخواردنی داواکاری گشتی نوێی ئەمریکا، هەروەها ئەم ئێوارەیە کۆمەڵێک تەلەفۆنی دەبێت لە بەرژەوەندی کاندیدی کۆمارییەکان و یەکلاکردنەوەی ئەو کاندیدانە لە ئێستادا ئەمریکا خۆی ئامادە دەکات بۆ هەڵبژاردنەکانی کە پێی دەڵێن midterm لە مانگی یازدەدا هەڵبژاردنە ناوخۆیەکانی ئەمریکا بەڕێوە دەچێت. بەلێ هیوا سەلام پەیامنێرێ دەنگێ ئەمریکا ل کۆشکا سپی سپاس بۆ ڤێ راپۆرتێ. هەر لە ئەمریکا، باڵوێزی ئەمریکا لە نەتەوە یەکگرتووەکان باس لەوە دەکا کە بەرپرسانی ئێران پێداگرن لە سەر وەرگرتنی پارەی نەختینە و ڕژیم تەنیا لە حاڵێکدا مل دەدا کە ڕووبەڕووی فشاری ئابووریی جددی ببێتەوە. ئەم لێدوانانە لە کاتێکدایە کە سیاسەتی فشارە ئابوورییەکانی واشینگتۆن دژی تاران بڕیارە تا دەکرێ چڕتر ببنەوە. پەیامنێرمان لە وەزارەتی دەرەوەی ئەمریکا سۆران خاتری لەگەڵمانە. سۆران، مایک واڵز لە لێدوانەکانی ئەم دواییەیدا بەڕاستی چی وتووە؟ قسەکانی هەڵگری چی پەیامێکن؟ بەڵێ بەفراو، مایک واڵز کە دەکاتە باڵوێزی ئەمریکا لە نەتەوە یەکگرتووەکان، شەوی یەکشەممە وتووێژێکی کرد لەگەڵ کاناڵی فاکس نیوز و لەوێدا باسی لەوەی کرد کە ئەو گوشارە ئابوورییانەی لەسەر حکوومەتی ئێرانە کە بە هەڵمەتی تووڕەیی دەناسرێ، دەڵێ ئەم گوشارە ئابوورییانە بە ئابووری کۆماری ئیسلامی وێران کردووە و ئەو وتی کە حکوومەتی ئێران لەوانەیە بەرگری بوردومانەکان بگرن یانێ کاری بەرگری کردەوەی سەربازی بگرێ بەڵام بەرگری ئەو گوشارە ئابوورییانە ناگرێت. با بەشێک لە قسەکانی گوێمان لە بەشێک لە قسەکانی مایک واڵتز بێت. Led by Secretary Scott Bessent is. ئێرانییەکان لە ئێستادا زیاتر لەوەی لە وەزیری جەنگ بترسن، لە وەزیری گەنجینەکان دەترسن. کاتێک ئەوان دێنە سەر مێزی دانوستاندن، تەنیا باسی پارەی کاش دەکەن، چونکە بەرگەی بۆردومانەکان دەگرن. ئەوان گوێ بە سوپای خۆیان نادەن، هیچ بایەخێک بۆ سەربازەکانیان یان بۆ گەلەکەیان دانانێن. بەڵام نیگەرانی چین؟ نیگەرانی ئەوەن کە بەهای دراوی نیشتمانییان بە توندی لە دابەزیندایە و هەڵاوسان گەشتووەتە بەرزترین ئاستی خۆی لە ماوەی 80 ساڵی ڕابردوودا. مایک واڵز ئەوەشی وت کە کۆماری ئیسلامی ڕژێمێکی گەندەڵ و دەمارگیری ئاینییە کە بۆ چەندین دەیە ئێرانی وێران کردووە و تەنیا بەدوای پارەوەیە. بە وتەی مایک واڵز ئەوەی سەرۆکی ئەمریکا دەیڵێت ئەوەیە کە گەمارۆی دەریایی، سزاکان و بە شێوەیەکی عام گوشاری ئابووری هەمان ئەو شتە دەبن کە لە کۆتاییدا حکوومەت بەرپرسانی حکوومەتی ئێران ناچار دەکەن خۆیان بە دەستەوە بدەن. دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا لە ڕێبەندانی 1403 و کەمتر لە سێ هەفتە دوای دەستپێکردنی خولی دووهەمی سەرۆکایەتییەکەی سیاسەتی گوشاری زۆرینەی لەسەر کۆماری ئیسلامی دەستپێکردەوە. لە ئەو کاتەوە چەندین سزای نوێ بەسەر حکوومەتی ئێران و لایەنەکانی پەیوەندیدار بە حکوومەتی ئێرانەوە سەپێنراوە. پاش ئۆپراسیۆنی سەربازی دژ بە حکوومەتی ئێران لە نۆی ڕەشەمەی پار و هێرشەکانی سوپای پاسداران بۆ سەر کەشتییەکان، ئەو کەشتیانەی کە لە تەنگەی هورمز تێپەڕ دەبن، سیاسەتی ئەمریکا لە سزا بۆ گەمارۆی دەریایی حکوومەتی ئێران گۆڕدرا. لە 24 ی خاکەلێوە یەکەم خولی گەمارۆی دەریایی حکوومەتی ئێران دەستی پێکرد، بۆ ماوەی دوو مانگ بەردەوام بوو و لە ئەم دوو مانگەدا زیاتر لە 140 کەشتی لەلایەن سوپای ئەمریکاوە ڕێگرییان لێکرا بۆ ئەوەی نەتوانن بڕۆنە بەندەرەکانی ئێران یا لە بەندەرەکانی ئێران بێنە دەرەوە. چەند هەفتەیەکیشە خولی دووهەمی گەمارۆی دەریایی حکوومەتی ئێران دەستی پێکردووە. بە وتەی فەرماندەی ناوەندی سوپای ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست سێنتکام لە ئەم دوو هەفتەیە تا ئێستا زیاتر لە 55 کەشتی ڕێگرییان لێکراوە و نەیانتوانیوە بڕۆنە بەندەرەکانی ئێران یا لە بەندەرەکانی ئێران بێنە دەرەوە. بەڵێ. سۆران خاتری، پەیامنێری دەنگی ئەمریکا لە وەزارەتی دەرەوە، سپاس بۆ ئەم ڕاپۆرتە. سیناتۆری کۆماری ئەمریکا تێد کروز داوای پشتیوانی چەکداری لە ئۆپۆزسیۆنی کۆماری ئیسلامی ئێران دەکات و دەڵێ کورد دەتوانێ بەشیک بێ لە ئیستراتیژیەکی ئەمریکا بۆ ڕووبوڕووبوونەوە و ڕووخانی ڕژیمی تاران. کروز هەروەها ئاشکرای کردووە کە لە سەرەتای ئمساڵدا گفتوگۆ لە واشینگتۆن بۆ پڕچەککردنی نەیارانی کۆماری ئیسلامی بە تایبەت کورد کراوە، بەڵام بە هۆی دژایەتی تورکیا ئەو پلانە وەستێنراوە. وردەکاری زیاتر لەم ڕاپۆرتەی فاتمە سەندیدا دەبینین. Gotinên vê domahiyê ya Ted Cruz, senatorê Komariyê Wîlayeta Teksas, bi micidî piştgiriya guhartina rejîma Îranê dikin. Di hevpeyvînekê de li heftî vê mehê wî got ku armanca herî fer divêt hilweşandin yan jî rakirina rejîma heyî ya Îranê be. Derbarê Kurdan Cruz piştgiriya wê pêşniyazê kir ku li meha sêya îsal hatibû ortê, ew jî bikaranîna hêzên Kurdên li nava Îranê di gel komên diyên opozisyon wekî hêzeka givaşê li ser Tehranê. Di hevpeyvînekê de li Adara îsal wî li ser mijara biçekkirina dijberan û rola Kurdan bo nehêlana rejîma Îranê de kiribî. Ev mijar di demekê de hat ku rêveberiya Trump bi komên Kurdên li Îran û Iraqê re têkeliyên xwe zêdetir kiribîn. Trump aşkerayî piştgiriya îhtîmala êrişa hêzên Kurdî li hundira Îranê nîşan da û raportan jî ragihandin ku Washington dikare piştgiriya esmanî bide te wan. ئەگەر بەڕێز کرۆز دەیەوێ کورد پڕچەک بکرێ دەبێ گەرەنتی نێودەوڵەتیش هەبێ بەوەی کە ئەو ڕژێمە یا ئەوەیە دەڕوخێ یا ئەوەیە کاری تۆڵە سەندنەوە لە بەرامبەر کورد ناکا یانیش ئەوەیە ببێت بە هاوبەشیەکی ڕاستەقینە بەر لەوەی ئەو ڕژێمە بڕوخێ واقعەک لە ڕۆژهەڵاتی کوردستان لە کوردستانی ئێران دروست ببێ. هەڵوێستا گشتیya Cruz ew e ku danûstandin bi rejîma Îranê re yan dayîna harîkariya diravî yan rakirina abloqe û cizayan ji bo Tehranê tiştekî şaş û xelet e. Wî gelek caran li dijî planên ku dikarin dirav û derfetên giring bidine rejîma Îranê axiftiye. Pirsyara herî giring ku bersiv lê hewce ye, gelo ev çende wê bibe stratejiyekî bikêr bo opozisyonê di Îranê, vêca çi Kurd yan komên dîtir? وەک لەم ڕاپۆرتەشدا بینیمان، لێدوانەکانی ئەم دواییەی تد کروز سەبارەت بە ئەگەری پشتیوانی و پڕچەککردنی نەیارانی کۆماری ئیسلامی جارێکی دیکە پرسی ڕۆڵی کوردی لە هاوکێشەکانی داهاتووی ئێراندا وروژاندووە. کروز دەڵێ ئەمریکا توانای پڕچەککردنی کورد و نەیارانی دیکەی هەیە، بەڵام هێشتا بڕیاری بۆ نەداوە. پرسیاری سەرەکی ئەوەیە ئایا ئەم بارودۆخەکە گەیشتووەتە شوێنێک کە پشتیوانی سەربازی بۆ کورد بتوانێ لە ئاستی گفتوگۆی سیاسی زیاتر بڕوات و ببێتە کردەوە و ئەگەر یانی ببێتە کردەوە و پراکتیک و ئەگەر دەرفەتێکی لەم شێوەیە سەرهەڵبدا کورد چۆن دەتوانێ کەڵکی لێ وەربگرێ؟ لەگەڵ مەیسەم مورادی شرۆفەکاری سیاسی قسە دەکەین سەبارەت بە ئەم پرسە. کاک مەیسەم سەرەتا بەخێر هاتن بۆ بەرنامەیە. بە سەرنجدان بە بارودۆخی ئیستای ئێران و ملنەدانی کۆماری ئیسلامی بۆ خواستەکانی ئەمریکا، لێدوانەکانی تد کروز تەنیا دەکرێ هەڵوێستێکی تایبەتی خۆی بێ یان بە ڕای ئێوە دەکرێ نیشانەی مشتومڕێکی جدیش بێ لە بازنەی سیاسەتی ئەمریکا؟ سڵاو ڕێز بەفراو خانم ئەم کاتەوە هەموو کاتێکی ئێوەش باش. پێم وایە کە ئەم بابەتە شتێکی نوێ نییە و ئەوەی کە تێد کروز باسی لێ کردووە ئەوە زۆر زۆر گرنگە لە بەرچاو بگرین دوای دوای مەرگی لینزی گراهام ئێستا کەسانێک وەکو تێد کرۆز وەکو تام کاتن ئەمانە دەیانەوێت کە ئەو جێگەی لینزی گراهامە بگرنەوە و دەبینین کە ڕۆژانە زۆر زوو زوو چاوپێکەوتن دەکەن و باس دەکەن، سەرنجی سەرەکیشیان لەسەر ئێرانە، هەمان هەڵوێست لەسەر ئێران، لەسەر تورکیە هەڵوێستی ڕوونیان هەیە لەسەر ئەو گرووپانەی کە لە ناوچەکە هەن. ئەوەی کە باسی لێ کردووە تێد کرۆز وەکوو کەسێک کە لە کۆمیتەی کاروباری دەرەوەی سێنای ئەمریکادا دەستی هەیە، بێگومان من پێم وایە کە هەڵوێستی تاکەکەسی خۆی نییە، ئەم بابەتە باسی لێ کراوە پێشووتر و هەبووە لەسەر مێزی دۆناڵد ترامپدا کاتێک کە هێرشیان کردە سەر ئێران. کەواتە ئەمە شتێکی نوێ نییە. بەڵام لەوەی کە ئایا دووبارە بیانەوێ بەکاری بێننەوە، ئەمەوێ ئاوا باسی لێ بکەم، تێد کروز، کەسانێک وەکو تێد کروز، تام کاتن و کەسانی دیکەی ناو کۆماریخوازەکان دەیانەوێت کە ئەم پلانە بکەن بە پلانێکی ئەمریکی. ئەمە پلانێکی ئیسرائیلییە لە ڕاستیدا. پلانەکە لەلایەن ئیسرائیلەوە داڕێژراوە. بەڵام دەیانەوێت کە ئەمریکاش هاوبەش بێت لەم پلانەدا. هەتاکو ئێستا چەند هەڵوێستێک هەیە لە ناو کۆماریخوازەکانە. بۆ نموونە. کەسانێک وەکو جەی دی ڤانس جێگری سەرۆک ترامپ لەگەڵ ئەو بابەتەدا نەبوون و باس لەوە دەکرێت کە دەستێوەردانیشیان کردووە. کەواتە ئەم بابەتە لە پشتی پەردەوە هەیە، بەڵام هێشتا نەبووە بە یەکدەستییەک، یەک کۆدەنگییەک لەسەر، بەڵێ، کۆدەنگییەک لەسەری دروست نەبووە لەناو کۆماریخوازەکاندا. باشە، باشە کاک مەیسم، وا دایبنێین ئەمریکا بەڕاستی بەرەو پشتیوانی لە نەیارانی کۆماری ئیسلامی بڕوات بە تایبەت کورد هەنگاوی بۆ بنێ. هەنگاوێکی لەم شێوەیە چۆن ئەتوانێ کورد بکاتە فاعیل و یاریزانێکی کاریگەر لە داهاتووی سیاسی ئێرانا؟ من پێم وایە کە کاتێک کە باس لەوە دەکەن دەڵێ بۆ نموونە دەڵێ نەیارەکانی کۆماری ئیسلامی پڕچەک بکەین، مەبەستی سەرەکیان کوردە، دواتر هێزەکانی دیکە، مەبەستیان خەڵک نییە، توانایی خەڵکیان، توانایی ئەویانە نییە کە خەڵکی ئاسایی سەر جادە چەکدارەوە بکەن. بۆ نموونە ڕەنگە موجاهیدینی خەلق یەکێک لەو هێزانە بێت کە ئێمە لە شەڕی 40 ڕۆژەدا بیستمان کە جموجۆڵگەلێکیان کردووە. خۆت دەزانی بابەتی چەکداری یا پڕچەککردن پێوەندی بەوە هەیە کە ئەو کەسانە پێشووتر چەکیان هەڵگرتبێت، توانایی بەکارهێنانی چەکیان هەبێت. بەشێکی زۆری خەڵکی ئێران ڕەنگە نەتوانێ بەکاری بێنێ. بۆیە لێرەدا کە کاتێک باس لە چەک دەکرێت، ئێمە دەبێ ئەوە باس بخوێنینەوە، پەیامەکە ڕاستەوخۆ بۆ کوردە، دواتر ڕەنگە بۆ موجاهدینی خەلق، بەلوچەکان و بۆ عەرەبەکان، هێزە سیاسییەکانیان مەبەستمە ئەوەیە. بەڵام ئایا کورد چۆن دەتوانێت بێتە کاریگەری هەبێت لەو یارییەدا؟ گۆڕانکاری لە ئێراندا بکرێت، لە هەر ئاستێکدا بکرێت، بۆ نموونە گۆڕانکاری کە لە دەرەوە دەستێوەردان بێت، چ ئەمریکا چ ئیسرائیل، ئۆتۆماتیک کورد بەشێکە لەو گۆڕانکارییە، بە ویستی کورد نییە، بەوەوە نییە کە کورد بڵێت کە من نامەوێ بڕۆمە ناو ئەو گۆڕانکارییەوە. تۆ بزانە تەنانەت لە کاتێکدا کە کورد بڕیاری نەدا بڕواتە ناو شەڕەکە لە شەڕی 40 ڕۆژەدا، بوو، جوگرافیای ڕۆژهەڵاتی کوردستان گۆڕەپانی سەرەکی بەریەککەوتنەکە بوو، ئێستەش هەیە. کەواتە کورد بەشێکە لەم شەڕە، چ بیهەوێ و چ نەیهەوێ. بەڵێ. باشە یەکێک لە خاڵە گرنگەکانی قسەکانی کروز باسی ڕۆڵی تورکیای کردبووە دژایەتی ئۆردوغان کە هۆکار بووە بۆ وەلاوەنانی ئەم پلانە. لە لایەکی دیکەشەوە مەعلوومە کە کۆماری ئیسلامی چی کاردانەوەیەکی دەبێ بەرامبەر بە ئەم پرسە. کەواتە ئەمە دەتوانێ هەم دەرفەتێک بێ بۆ هێزە کوردییەکان، هەمیش لەو لاوە ئەگەر هەڵەیەکی با بڵێین ستراتژیکی بێ کە زۆر بە خراپی بە سەریانا بشکێتەوە. چۆن ئەتوانن لە لە نێوان ئەم دەرفەت و ئەم هەڵەیە خۆیان بپارێزن؟ زۆر ڕاستە. بابەتەکە ئەوەیە کە ئەگەر مادام ببێ بە پلان و پرۆژەی وەزارەتی دەرەوەی ئەمریکا و پنتاگۆنی ئەمریکا و دۆناڵد ترامپ بە شێوەیەکی گشتی بڕواتە پشت ئەو پلانە، ئێمە دەزانین کە ئەمریکا توانایی ئەوەی هەیە کە پێش بە وڵاتانێک وەکو تورکیە بگرێت، وەک چۆن لە باشووری کوردستانە پێشیان بە تورکیە گرت، وەک چۆن لە ڕۆژاوای کوردستانە پێشیان بە تورکیە گرت، ساڵانێکی زۆر یارمەتی هێزەکانی سوریای دێمۆکراتیکیان دا، لەبەرئەوەی کە دەیانویست بمێنێتەوە ئەو قەوارەیە یارمەتیدەریان بوون. باشووری کوردستان بە هەمان شێوەی ئێستا تورکەکان و ئێرانیەکان چاویان بەو پارچەیەش هەڵنایێ، بەڵام ئەمریکیەکان هێشتا هەر بەردەوامن لە یارمەتیدانی. بۆ ڕۆژهەڵاتی کوردستانیش بە هەمان شێوەی ئەگەر پرۆژەیەکی وەها تۆکمەیان هەبێت، من پێم وایە کە تورکیە ناتوانێ بەو جۆرەی کە خۆی بیەوێ دەستێوەردان بکا. لەبەرئەوەی کە بابەتەکە بە تەنیا ئەمریکا نیە، ئیسرائیلیشی تێدایە، بەریەککەوتنی ئیسرائیل و تورکیە پێوەندیان هەیە بەوەوە کە کورد چەندە بەهێز بێت لە هاوکێشەکانی ئێراندا. لەوەدا کە ئایا ئێران کاردانەوەی دەبێت؟ بێگومان کاردانەوەی دەبێت و کاردانەوەی توندیشی دەبێت، بەڵام واقعەکە ئەوەیە کە ئێران لەم یەک ساڵەی ڕابردووەدا تووشی شەڕ و دووجار شەڕی ڕاستەوخۆ بووە، ئابوورییەکی داڕماوی هەیە، هێزەکانی لە ناوخۆی ئێرانە ئەو یەکگرتووییەی کە هەیان بووە پێشووتر نەیان ماوە، گۆڕانکاری زۆر کراوە لە ئێراندا لە چەند ڕوانگەی جیاوازەوە و من پێم وایە کە ئەگەر ئەمریکا و ئیسرائیل بیانهەوێت کە بابەتی بەکارهێنانی چەک لە ئێراندا ئاسایی بکەنەوە، وەک چۆن ترامپ پێشووتریش باسی لێکردووە و یارمەتیدەری هێزە سەرەکییەکانی ئۆپۆزیسیۆنی کۆماری ئیسلامی وەکو کورد و بەلووچ و عەرەب و موجاهیدینی خەلق و ئەوانە بدەن، پێم وایە کە دەتوانن گۆڕانکاری زۆر زۆر گەورە بکەن، بەتایبەت لە ڕۆژهەڵاتی کوردستانا ئەمە واقعێکە. من ئەوە زۆر بە خێرا بڵێم، کاتێک تەنانەت کاتی شۆڕشی ژینا، من لەبیرمە کە ڕاپۆرتێک هاتە دەرەوە لە ئیتلاعاتی سوپای پاسداران باسی لەوە کردبوو کە ترسیان ئەوە بووە کە شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان بە شێوەی دۆمینەیی بە دوای یەکا بکەون. ئێستە کە گەر پاڵپشتێکی نێودەوڵەتی گەورە وەکوو ئەمریکا و ئیسرائیل هەبێت، بێگومان ئەمە ئەتوانێت زیاتر خێرایی پێ بدرێت و ئێران پاشەکشە بکات. باشە کاک مەیسەم ئەمە باست ئەگەر بکرێ زۆر بە کورتی و خێرا وەڵامی ئەم پرسیارەم بەیتەوە باس لە یارمەتی دەرەکی با بڵێین بۆ کوردەکان دەکرێ ئەی خۆیان خودی ئەم هێزانە دەزانم ئێوە شارەزای سەربازی ڕەنگە نەبن بەڵام وەکو ئەوەی کە لە هەواڵەکانەوە ئەو شتە گشتیانەی دەوترێ لەسەر حزبەکان چەندە بەڕای ئێوە ئامادەیی هەیە حزب ئەو حزبانە ئامادەیی ئەوەیان هەیە لە ڕووی ڕێکخرایی ڕێکخراوەییەوە کە بتوانن ئەم دەرفەتە بقۆزنەوە لە بەرژەوەندی خۆیانە؟ دەزانی چۆنە بەفراو خان، بابەتەکە ئەوەیە کە ئەمریکا ئەگەر بیهەوێت و بەڕاستی پلان و پرۆژەی ئەوەی هەبێت کە لە ئێراندا لە ڕێگەی کوردەوە گۆڕانکاری بکات، من پێم وایە کە کورد بژاردەی دیکەی نیە بێجگە ئەوەی کە لەگەڵی هاوڕا بێت و لەگەڵی بکەوێت پرۆژەکە جێبەجێ بکەن پێکەوە. ئێستا چەندە ئامادە بێت و چەندە ئامادە نەبێت ئەوە بابەتێکی ناوخۆییە کە ئەکرێ باسی لێ بکرێت، بەڵام لە سەر ئەوەی کە ئایا بیانەوێت کە کورد بۆ نموونە ئەمریکا ئەگەر پلانێکی وایە بێ کورد چۆن دەتوانێت لە ڕۆژاوای کوردستانە ئێمە دەزانین کە هێزی چەکدار بوونی نەبوو لە ڕۆژاوای کوردستان بەڵام مادامێک کە ئەمریکا دەیویست کە گۆڕانکاریە بکات هات هێزی چەکداری دروست کرد ئێستا لە ڕۆژهەڵاتی کوردستانە هێزەکە بوونی هەیە لە ناوخۆی ڕۆژهەڵاتی کوردستانە ڕێکخستنیان هەیە پێوەندی نێوانیان باشترە ئەم هێزانە و تا ئاستێک من پێم وایە کە ئەزموونی شەڕی 12 ڕۆژە و لە شۆڕشی ژیناوە بە شێوەیەکی گشتی شۆڕشی ژینا، شەڕی 12 ڕۆژە و شەڕی 40 ڕۆژە ئەو هێزانەی گەیاندووە بە قەناعەتێک و بڕوایەک ئەگەر گۆڕانکاری داهاتوو بکرێ لە ئێراندا دەستێوەردان نەکەن ڕەنگە چیتر نەتوانن ئەو کاریگەریانە هەبێت لە ڕۆژهەڵاتی کوردستاندا. بەڵێ سوپاس کاک مەیسەم مەیسەم مورادی شرۆفەکاری سیاسی سوپاس بۆ بەشداریت لەم گفتوگۆیەدا. زۆر سوپاس. پشتی چەند هەفتەیان ژنی قاشان ku heta sibeha yekşem yan şemiya borî jî dom kirin, sênatorên Kongresa Amerîkî bo bînvedana havînê ji Washington derketin. Bi pişûya havînê de yan di dema pişûya havînê de sênator bi niştecihên wîlayetên xwe re dicivin û ji bo kesên ku di mijdara îsal de beşdarî hilbijartinan dibin, ev yek tê wê wateyê ku derfet heye ew kempênên xwe zêde bikin. Berî bîvedanê jî civata sînatoyê hejmareke bernivîs pesend kirin, lê hin xalên di rojevê de jî neqediyane. Ji bo bêtir agahdarî nuha Merîwan Heme peyamnêrê Dengê Amerîka li Kongresê bi me re ye. Merîwan, projeyên herî girîng ku sînatoyê li ser kar kiribûn qebûl kirine çi bûn? بەڵێ سیروان، ئەنجومەنی سینات کاتژمێر دەی بەیانی ڕۆژی هەینی کۆبووەوە و کاتژمێر پێنجی بەیانی ڕۆژی شەمە کۆتایی بە کارەکانی هێنا، واتە ئەندامان نزیکەی 20 کاتژمێر کۆبوونەوە بۆ گفتوگۆ لەبارەی ڕەشنووسی چەندین یاساوە. چەند پرۆژەیاسایەکی پەسەند کرا، لەوانە ڕەشنووسی یاسای دابینکردنی بودجە هەتا یانزەی مانگی دوانزە، هەروەها پرۆژەیاسای سەپاندنی سزای زیاتر بەسەر ڕووسیا کە هەفتەی پێشوو کرا، کە ئامانجی فشارخستنە سەر مۆسکۆ بۆ کۆتاییهێنان بە جەنگ لە ئۆکرانیا و هەروەها بە دەنگی کۆماریخوازان چەندین کاربەدەستی پێشنیازکراوی حکوومەت بۆ دەیان پۆست پەسەند کران، گرنگترینیان تۆد بڵانچ بوو بۆ پۆستی وەزیری داد، بەڵام ئەنجوومەنی سینات هەندێک بابەتی بەبێ چارەسەرکردن جێهێشت. ئەوانە نەتوانرا چارەسەریان بکرێن بۆ بۆ کاتێکی تر. باشە مەریوان ئەو بابەتانە چ بوون کە چارەسەریان بۆ نەکراوە و بەجێهێنراون؟ گرنگترین ئەو بابەتانە چین؟ بەڵێ بەفراو، سینات نەیتوانی چەند پرۆژەیاسایەکی گرنگ پەسەند بکات یا گفتوگۆیان لەسەر بکات، هەنێکیان لەبەر نەبوونی کات بوو، هەنێکیان لەبەرئەوەی دەنگی پێویست نەبوو بۆ تێپەڕاندنیان. یەکێ لەو پرۆژانە پرۆژە یاسایەکی نوێ بوو بۆ هەڵبژاردن بە ناوی سەیف سەبارەت بە ناسنامەی دەنگدەران و و داواکردن مەرجی دەنگدان بۆ بڕوانامەی نیشتیمانی هاوڵاتی بوون و بڕیاریشی دا گفتوگۆ لەسەر پرۆژەیاسایەکی تری گرنگ پەیوەست بە ڕێکخستنی بازاڕی دراوە دیجیتاڵەکان کریپتۆ بۆ کاتێکی تر دوابخات. هەرچەندە ئەم پرۆژەیاسایانە هێشتا لە ئەولەویاتی هەندێ لە سیناتۆرەکانن، بەڵام دیارە کاتی پێویست نەبوو بۆ گفتوگۆ و دەنگی پێویستیش نەبوو بۆ پەسەندکردیان، بۆیە چاوەڕوان دەکرێت ئەو باس و گفتویانە لە مانگی نۆ دووبارە دەست پێبکەنەوە کاتێک کە سینات دەگەڕێتەوە سەر کار. باشە مەریوان دەما کو وەک تە گوت قانوندانەر پشتی ڤێندانە ڤەگەرن یانی وێ چ لەسەر چ کاری بکەن چ کارنامەیا وان دە هەیە؟ بەڵێ، ئەنجوومەنی سینات و ئەنجوومەنی نوێنەران کارنامەیەکی چڕ و پڕ چاوەڕێیان دەکات کە دەگەڕێنەوە. ئەنجوومەنی نوێنەران لە 31 ی یەکی مانگی هەشت دەست بە کار دەکاتەوە، لە کاتێکا ئەنجوومەنی سینات تا 14 ی مانگی نۆ ناگەڕێنەوە سەر کات کار. یەکەم ئەرکی ئەنجومەنی نوێنەران بریتی دەبێت لە گفتوگۆ و پەسەندکردنی بودجەی حکوومەت، چونکە سینات ئێستا تێیپەڕاندووە کە وەکو وتم هەتا هەتا ڕۆژی یانزەی مانگی دوانزە بودجە دابین دەکات، چونکە بودجەی ئێستای زۆربەی دامەزراوەکانی حکوومەت لە کۆتایی مانگی نۆدا تەواو دەبن و پێویستە بودجەیان بۆ دابین بکرێت و هەروەها چاوەڕوان دەکەین هەندێ لە پرۆژەیاساکانی تری وەکو بودجەی ساڵانەی حکومەت کە هێشتا پەسەند نەکراوە و پرۆژەیاسای سەبارەت بە ناسنامەی دەنگدەران و هەروەها کە ئەم دوانە لە ئەولەویاتی سەرۆکی ئەمەریکایە بە تایبەتی پرۆژەی ناسنامەی دەنگدەران و پرۆژەیاسای رێکخستنی دراوە دیجیتاڵیەکان کریپتۆ لە کارنامەی سینات و ئەنجومەنی نوێنەراندا دەبن بە شێوەیەکی گشتی لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەران و و بەشێک لە سینات کە بڕیارە لە سەرەتای مانگی یانزەدا ئەنجام بدرێ، هەردوو پارتەکە ئەندامانی هەردوو پارتەکە لە ژێر فشاری زیاتردا دەبن بۆ نیشاندانی کار و دەستکەوتیان و بەرەوپێشبردنی ئەو پرۆژەیاسایانەی کە لە ئەولەویاتی کارەکانیاندایە. بەڵێ. مەریوان مەریوان حەمە، پەیامنێری دەنگی ئەمریکا بۆ بابەتەکانی کۆنگرس، سپاس بۆ ئەم ڕاپۆرتەت. سپاس. Belê li Iraqê grûpên ser bi Îranê ve dibêjin ku kêmî hefteyekê li ber welêt heye ku bersiva êrîşên vê dawiyê yên Erebistana Siûdî bide. Ev grûp dibêjin ku baweriya wan bi çareseriyên diplomatîk nayê. Çarçoweya hemahengiyê ya deselatdar hewl dide ku rê li ber êrîşên ji Iraqê bigire, di demekê de ku Serokwezîrê welêt Elî Zeydî xwe amade dike ku serdana Riyada paytexta Erebistana Siûdiyê bike. Peyamnêr Huner Ehmed bêtir agahiyan di vê raportê de dide. مۆڵەتی گرووپە هاوپەیمانەکانی ئێران لە عێراق بۆ وەڵامدانەوەی سعودیە کەمتر لە هەفتەیەکی ماوە. وەک خۆیان ئاماژەیان پێداوە، باوەڕیان بە رێگە چارەسەری دیپلۆماسی نییە و لە دەرفەتی گونجاو دەگەڕێن بۆ وەڵامدانەوە. چوارچێوەی هەماهەنگی لە هەوڵدایە لەم دۆخەدا هێرش بۆ سەر سعودیە ئەنجام نەدرێت. ئەوە لە کاتێکدایە زەیدی خۆی ئامادە دەکات تا وەکو لە ماوەیەکی نزیکدا سەردانی ئەو وڵاتە بکا. ئێران هەستەکا خەریکە پەراوێز دەکەوێت لە ناوچەکە، بۆیە من پێم وایە ئەزعەف الئیمان لە ڕێگای ئەو گروپانەوە شتێکەرەکە ئیتر ئیمڕۆ یا سبەی، یانی ئەو حاڵەتە نابێ هەروا بە ئاسانی وەربگیرێ. فعلا یانی گروپ ئەو فەسیلی فەسیلانی کە هەیە وەکو شیعە لە ناوچەی عێراق و تەواو ئینتمایەکی تەواو ئێرانیان هەیە تەسەورەکەم یعنی لە ئامادەکاریەکا بن بۆ نانەوەی بشێویەکی زۆر خراپ لە عێراق. بەپێی وتەی چاودێرانی دۆخەکە، کێشەی سەرەکی گرووپەکان ئەوەیە کە دان بە ڕاسپاردە و ڕێنمایەکانی حکوومەتی عێراق و تەنانەت چوارچێوەی هەماهەنگیش نانێن، بەڵام لە بەرامبەر داواکاری و فەرمانەکانی تاران گوێڕایەڵن. میلیشیاکان تەنگاو بوونە، نەتیجەش ئێران ئاراستەیان ئەکات، پێیان خۆش نییە، یانی ڕەنگبێ ئەوەندەی ڕقیان قینیان لە سعودیا بێت لە ئەمریکا نەبێت، ڕەنگبێ ئەمریکا تەماس نەبێت لە دوورەوە، بەڵام سعودیا لەگەڵ عێراق لە ناو یەکن لە ڕووی هۆزیشەوە کۆمەڵی هۆزی نزیکن لە یەک و خزم و بنعام و یەکترین ینی شتیان بەسەرێک کۆ هەیە زۆر جار ڕێی سۆزەکانی سەرۆکۆزەکانی ئەنبار زۆر پشتگیری لە سعودیا و لە ئەحمەد شەرعیشەکەن و دژی شیعەکان و میلیشیاکانی عێراقی. لە دوایین هەوڵیاندا گرووپە هاوپەیمانەکانی ئێران ئامادەکارییان کردبوو لە ڕێگەی درۆنەوە هێرش بۆ سەر وڵاتانی ناوچەکە ئەنجام بدەن، بەڵام دەزگا ئەمنی و هەواڵگیرییەکانی عێراق لە دوا ساتەکاندا هەوڵەکەیان پووچەڵ کردەوە. لە ئۆپەراسیۆنێکی هاوبەشدا سێ کەس دەستگیرکران و دەست بە سەر چەندین درۆندا گیرا کە لە نێو بارهەڵگرێکدا لە پارێزگای بابلەوە دەگوازرایەوە بۆ شوێنێکی نادیار. هونەر ئەحمەد بۆ دەنگی ئەمریکا، کەرکوک. لە هەواڵێکی دیکەدا هەر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، سەرۆک وەزیرانی ئیسرائیل ڕایگەیاندووە تا حەماس بە تەواوی چەک نەکرێ. وڵاتەکەی لە غەزە ناکشێتەوە. بنیامین ناتانیاهۆ ڕۆژی یەکشەممە ڕایگەیاند، ئیسرائیل ئەو پلانە پانزە خاڵییە قبوڵ ناکا کە ئەمریکا پاڵپشتی دەکا بۆ غەزە و داوای داماڵینی تەواوەتی چەک لە حەماس دەکا لە چەکی قورسەوە بۆ چەکی سووک. ناتانیاهۆ ئاماژەی بەوەشکرد، ئیسرائیل هێشتا لە دانوستاندایە لەگەڵ ئەمریکا سەبارەت بەو پلانە و هەندێک لە پێشنیارەکانی واشینگتۆنی بە قبوڵکراو دەزانێت و هەندێکی دیکەشیانی پێ قبوڵ نییە، لە بەرامبەردا حەماس پابەندبوونی خۆی بەو نەخشەڕێگایەی کە لە قاهیرە ڕێکەوتوون لەسەری ڕایگەیاندووە و داوای لە ناوبژیوانیش کردووە ئەمریکا داوای کردووە کە ئەمریکا داوای لە ئەمریکا کردووە کە ناتانیاهۆ ناچار بکەن بۆ جێبەجێکردنی ئەو پلانە و بەگوێڕەی ئەو پلانەش پێویستە کشانەوەی هێزەکانی ئیسرائیل لە غەزە قۆناغ بە قۆناغ هاوکات بێت لەگەڵ چەکداماڵینی حەماس لە ئەو کەرتە. گروپە چەکدارە ملیشیاکانی سەر بە حەشدی شەعبی کە بەردەوام مایەی سەرئێشەن بۆ سەر خراپبوونی دۆخی ئاسایشی ئێراق بەشێکیان چەکەکانیان ڕادەستی حکومەت کردووە، بەڵام بەشێکی دیکەشیان ئامادە نییەن چەک ڕادەست بکەن. بۆ ئەمەش گفتوگۆی چڕ هەیە تا ئێراق لە مەترسییەکانی تێچووی دۆخی ئاسایش دوور بخرێتەوە و تەواوی گرووپەکان ڕێک بخرێن و فەرمان تەنها لە سەرۆک وەزیرانەوە وەربگرن و چەک لە دەستی دەوڵەت بێ. بۆ زانیاری زیاتر دەچینە لای هاوکارمان دیار جەماڵ. دیار ئەو کاتەت باش. دۆخی ئێراق چۆنە و کام گرووپە چەکدارن نایانەوێت چەکەکانیان ڕادەستی حکوومەتی ئێراق بکەن؟ کام گرووپە چەکدارانە ئەیانەوێت گرووپەکە چەکەکانیان ڕادەست بکەن؟ بەڵێ بەفراو سڵاوت لێبێت نزیکەی تەنها 50 ڕۆژ ماوە بۆ کۆتایی هێنانی ئەو وادەی کە بۆ چەکدارانی بۆ گروپە چەکدارەکانی عراق دیاری کراوە بۆ ئەوەی چەکەکانیان ڕادەستی حکوومەت بکەن و دەسەڵات بەسەریاندا تەنها لای سەرۆکوەزیران بێت. دیارە بە گوێرەی ئەو زانیارانەی بە ئێمە دراوە ڕێککەوتنی ژێربەژێری سەرکردەی چوارچێوەی هەماهەنگی لەگەڵ سەرۆکوەزیرانی عێراق هەیە، بەڵام تا ئێستا جگە لە گروپەکانی سەرایا سەلام و عەسایب ئەهلی حەق و کەتایبی ئیمام عەلی کە چەکەکانیان ڕادەستی حکومەت کردووە، هەریەک لە گروپەکانی کەتایبی حزبوڵڵا و بزووتنەوەی نوجوبا ئامادە نین چەکەکانیان ڕادەست بکەن، ئەوەش مەترسی ئاسایشی زۆری بۆ سەر ئێستا و داهاتووی عێراق دروست کردووە. چونکە نابێت یانی گروپە گروپی میلیشیایی لە عێراق بوونی بمێنێت. ئەمڕۆ دووشەممە دەی مانگی هەشت لیوا میقداد میری سەرۆکی فەرمانگەی پەیوەندییەکان و ڕاگەیاندن لە وەزارەتی ناوخۆ لە پرێس کۆنفرانسێکدا ڕایگەیاند 71 بارەگای وەهمی حەشدی شەعبییان لە ناوچە جیاوازەکانی عێراق داخستووە. هەروەها وتیشی هەر فڕۆکەیەکی بێفڕۆکەوان بەبێ وەرگرتنی مۆڵەت بفڕێت بەپێی یاسای تیرۆر مامەڵەی لەگەڵ فڕۆکە فڕۆکەکە و هەڵدەرانی دەکرێت کە سەر بە چ لایەنێک بن. دوابەدوای ئەم پرێس کۆنفرانسە دیارە حەشدی شەعبی وەڵامی دایەوە وتی ئەو بارەگایانە بە هیچ شێوەیەک سەر بە حەشدی شەعبی نین. من ئەمەوێت هەندێک لە قسەکانی لیوا میقداد میری پێکەوە تەماشای بکەین. ای طائرە مسیرە. هەر فڕۆکەیەکی بێ فڕۆکەوان ئەگەر لە چوارچێوەی ڕێوشوێن و بارودۆخی فەرمی و ئاساییدا بەکار نەیەنرێت، ئەوا وەک هەڕەشەیەکی ئەمنی هەڵسوکەوتی لەگەڵدا دەکرێت. بۆیە ئەوانەی درۆن بۆ مەبەستی نائاشتیانە یان بە شێوەیەکی نایاسایی بەکاردەیەنن، بەپێی یاسای دژە تیرۆر مامەڵەیان لەگەڵدا دەکرێت. باشە دیار دەمەوێت بزانم بەرپرسانی ئێراق. دیارە سەرکردەکانی نێو گروپەکانی سەر بە حەشدی شەعبی دوو بەرەن، بەرەیەکیان میانڕەون و ئامادەن لە ژێر کۆنترۆڵی حکومەتدا بن، بەڵام بەشێکی دیکەیان توندڕەون و گوێ بە هیچ بڕیار و فەرمانێک نادەن و تا ئێستا ئامادە نین چەک دابنێن. هەر ئەمڕۆ ئەگەر تەماشا بکەین لە ڕێگەی میدیاکانەوە دیارە لە نەجەف بە هەزاران چەکداری گروپە جیاوازەکانی سەر بە حەشدی شەعبی بە نێو شەقام و شوێنە گشتیەکان بڵاوەیان پێکراوە پێکراوە وەک خۆیان دەڵێن بە مەبەستی پاراستنی زیارەتکارانە ئەمەش زۆر جار یانی لە نێوان حەشدی شەعبی و لە نێوان هاوڵاتیانەوە ئاڵۆزی و پشێوی لە عێراقدا دروست کردووە. من ئەمەوێ باس لەوەش بکەم هەر ئەمڕۆ لە پرێس کۆنفرانسەکەی لیوا میقداد میری سەرۆکی فەرمانگەی پەیوەندیەکان و ڕاگەیاندن لە وەزارەتی ناوخۆ زۆر بە ڕوونی باسی ئەوەی کرد چەک دەبێت لە دەستی دەوڵەت بێت نابێت لە دەستی هیچ گروپ و تاقمێک بێت و هەروەها وەزارەت باسی ئەوەی کرد 845 نووسینگە بۆ تۆمارکردنی چەک لە هەموو پارێزگاکانی عێراقیان پێکهێناوە و مۆڵەتی هەڵگرتنی چەک بۆ زیاتر لە 160 هەزار کەس دراوە و 143 هەزار پارچە. چەکی چەکیان دەستی دەستیان بەسەرا گرتووە و باسی لەوەش کرد لە سەرتاسەری دەوڵەت 6 ملیۆن پارچە چەکی جۆراوجۆر هەیە و هەموویان لەلایەن تۆمارن و و کاتێکیشیان دیاری کردووە بۆ ئەوەی کە گروپە چەکدارەکان چەکەکانیان ڕادەستی دەوڵەت بکەن و بۆ ئەوەی تەنها سەرۆکوەزیران بتوانێت کە بڵێین هەڵسوکەوت لەگەڵ گروپە چەکدارەکان بکا و هیچ گروپێکی میلیشیایی لە عێراق نەمێنێ چونکە وەکو هەموومان ئەزانین یانی ئەمساڵ بە تایبەتی لەو کاتەوی کە جەنگی ئەمریکا و ئێران دەستی پێکردووە ئاڵۆزییەکی زۆر بەوەی گروپە چەکداری میلیشیاکانەوە لە عێراقەوە سەری هەڵداوە و نەیانتوانیوە تاوەکو ئێستا سەرۆکوەزیران نەیتوانیوە تا ڕادەیەکی زۆر کۆنتڕۆڵیان بکات. بەلێ دیار جەمال پەیامنێر لە هەولێر پایتەخت هەرێما کوردستانێ سپاس بۆ ڤێ راپۆرتێ. دوای نزیکەی حەوت ساڵ لە ئاوارەبوون، یەکەم گروپی ئاوارەکانی سەرێکانی لە ڕۆژاوا ئامادەن بگەڕێنەوە سەر ماڵ و حاڵی خۆیان. بۆ ئەو خێزانانەی ساڵانێکە دوور لە ماڵەوە دەژین، ئەم گەڕانەوەیە تەنیا کۆتایی ماوەیەکی دوورودرێژی ئاوارەبوون نەبووە و نییە، هەروەها سەرەتای ژیانی دووبارەیانە لە شارێکدا کە دوای چەندین ساڵ لە شەڕ و ململانێ ڕووبەڕووی کێشەی زۆرە. پەیامنێرمان ئەمجەد کوردۆ سەبارەت بە گەڕانەوەی خەڵکەکە بۆ زێدی خۆیان ئەم ڕاپۆرتەی بۆ ئامادە کردوون. Li qada amadekirina kerwanê li Hesekê, Ehmed Eyo yê 80 salî ku bavê şeş zarokan e, amadekariya vegera xwe dike. Ehmed ku heft sal in bi derbderî jiya, li gel kêfxweşiya xwe ya mezin bo vegerê, xemgîniya xwe jî nîşan dide. Ji ber ku dizane mal û milkên wan hatine talankirin. Piştî heft sala merî veger welatê xwe me ne ne'metek. Erdê me û axa me û te'ba me tê de te'bîn. Bor me ajotî. Min bi destê xwe halet bor ajotî. Erdê me ji me stendin. Malê me xera kirin. Ma vana li Sûriyê. Qesfek li xurfakê ketî çiriyayî û mitbaxe xera bûyî û bi de seqf meqfê wê hevkî çiriyayî ji teqf qesfê. Wekî din nizanim çi tê de mayî. Tiştek nemayî mal giş birin çûn giş ne. Ev kerwana yekem ku 410 malbatan di nav xwe de dihewîne. Yek ji encamên rêkeftina 29ê Çile di navbera Hesedê û hikûmeta demkî de ye, da ku rê li ber vegera bi hezaran malbatan veguhêze. Li gorî berpirsên Komîteya Koçberên Serêkaniyê, riyên vegerê hatine ewlekirin û amadehî hene bo şandina karwanên din di rojên bê de. Ev malbatê ku dema vegeriyanê ji bo gundê wan, derdorê wan valayî kes xanî û milkê wan de nebirine. Ji ber wê de ev qafîlayê ku vegere qafîlakî wê gelekî bi şehnazî be. Piştî ev heft sala ji koçberiyê, zehmetiyê û êş û elemê ku dîtin wê vegere ser cî warê xwe de. Rastî ji bo rewşê de gorî em daxilî ji me re gotin gorî cîhetên eleqedarê bi ê milê emnî de ku rewş aram e, rewş sed sedî ye. Ji ber wê de malbat xwe hazirî xwe dikin. Me berê wan da li bajarê me yê Serêkanê jî amadekarî ji bo qafîleyên dinê jî tê kirin de. Piştî temamkirina amadekariyan, otobîs û tirumbêlên derbideran di riya sereke re derbasî hundirê bajêr bûn, li ber dergehê mala bavê xwe di nava Serêkaniyê de. Dîlawer Mihemed bi hestiyarî kete ser çogan û axa bajarê xwe maç kir di nava tewaf û kenê cîranan de. Erda pîroz wextê me re derbas bibe me re maç kir û rihê xwe jî bo vê axa pîroz bide. Piştî heft sala, piştî zor û zehmetiyê, piştî dilekî şewat ew êşa me bi dawî bû. Ji ber em ê heyatek nih, ciyanek nih ava bikin li ser axa xwe Serêkaniyê. Xweska wek Xwedê Teala çavê me ronî kir, xelkê Serêkaniyê gişî ronî bibe. Me dixwest wanê ku ez timî ev gotin dibêjim ê ku ciyana xwe ji dest dan bi hesreta serê kanê ew jî îro bi min re bana vegeriyana bajarê xwe. Di navbera dîmenên şahiya gihiştinê û gazinên ciwêrana mal û milkan, kerwana yekem dergehê vegerê li ber sedan malbatên din vekir, lê belê pirsyara sereke vekirî dimîne, ka gelo mercên ewlehî û xizmetguzarî dê rê bidin ku ev malbat jiyaneke nû û aram li vir ji nû ve ava bikin. Emced Kurdo, Dengê Emerîka, Serê Kaniyê. Belê, dawiya dawî derbiderên Serê Kaniyê yan herî kêm karwanê yekê ji wan piştî heft salan vegeriyan cih û warê xwe. Bi vê vegerê xuya ye êdî dawî li qonaxa şerpezebûn û derbideriyê bo welatiyên Serê Kaniyê êdî dest pê dest yan ber bi dawîbûnê ve diçe. Lê di heman demê de xuya dike ku ev veger wê nebê alozî bin. Çavdêrê siyasî û rojnamevan Ebdilhelîm Silêman ku bi xwe. Ew bi xwe jî xelkê Serêkaniyê ye. Niha ji Qamişlo bi awayekî zindî tevlî me dibe da ku bersiva hinek ji van pirsan bide. Keke Ebdulhelîm Dembaş, hemû Kurd li bendî vê rojê bûn. Ji bo te û malbata te bi taybet helbet rojeke taybet e. Tevî ku tu hîn li Qamişloyê jî lê berî her tiştî ez dixwazim tu hestên xwe li gel yên vegera vê xelkê pêla yekem ya welatiyên Serêkaniyê li gel bînerên Dengê Amerîka parve bike. Belê dem baş te re Sêrwan ji xwişka me re û herwiha ji bînerên Dengê Amerîkayê rêzdar. Rast e yanî hestên me tevlihev bûn îro û yanî bi sala bûn em bendî vê rojê bûn yanî ji ber ku Kurd û xelkên Serêkaniyê bi tevayî bi awayekî gelemper yanî bê sûc û sebeb ji cî warê xwe derketin di demekê de ku yanî gerek alozî û milmilaniya Sûrî bi aliyê çareseriyê biçûba lê rewşa van xelkan ket warekî xerab û heft sal nêzîkî heft sala êş û derdê koçberiyê kişandin. Û zêdebarî wê yekê jî yanî rewşa wan têk çû çi a aborî yan jî a derûnî, a ewlehî û herwiha ya civakî jî. Bowlê yanî wek ku ew roj a ku nehê cotmeha 2019 wilo rojek tehl bû, rojek reş bû di dîroka xelkê vî bajarî îro dehê tebaxê rojek bi nîşan bû Ji bo xelkê heman bajarî ku dest bi kerwanê yekem kirin di vegera ji derberî û koçberiyê. Ji bo wilo yanî yanî ev ro gelekî bi wateyê nexasim yanî dikaribe ji hema Kurd li bajêr nemabûn. Herwiha yanî xelkên bajêr yên resen ê. Behsa nêzîkî 80,000 kesî dikin ku dervî Serêkaniyê ne. Kerwanê wan yekem îro dest pê kirin. Kekê Ebdulhelîm. Kêfek ew coş gelekî Min dixwest min dixwest tu hinek hejmara bidime bi rastî pêla yekê ye dibêjin çar yanî 400 bêtirî 400 malbatên derbider vegeriyane û wê piştî vê yekê qonax çi be yanî hejmara kesên ku di rojên pêş de yanî em bêjin wextek heye Yan jî cedweleke demê heye ku xelk tê de vegerin, yên mayî jî ji kampên penaber in yan kesên wekû te ku li nav bajaran e êdî karibin vegerin cih û warên xwe? Yanî bi awayekî tevayî nêzîkî 13,000 malbat kêmanî hatine tomarkirin ji xelkên Serêkaniyê gerek vegerin cih û warê xwe. Çi di nava bajêr yan jî li gundewarên vî bajarî. Herwiha îro yanî biryar bû ku derdora 647 malbata vegerin lê hejmar daket 410 malbata ji ber netemamiya hin yanî meseleyên kaxiza û meseleyên lojistîkî bûn bêy astengiyên mezin bûn. Dor yanî bi hejmar ê ku hatibûn tomarkirin û hevrêzkarî di wê tîmê de a ku serpereştiya vegera xelkê dike 410 malbat bi awayekî fermî berê xwe dan Belê. Kekê Ebdulhelîm. Zêdeyî wê hin malbat nî dijî yanî. Belê. Na, min dixwest tiştek, tiştekî îro gelek alozî jî çêbûn, pevçûn, hinek êrîş, erebên ku li nav serê kaniyê ne êrîşî kesên ku vegeriyane, derbiderên ku vegeriyane cihê xwe kiribûn. Heta rêveberê yanî fermandarê giştî yê Hêzê Sûriya Demokratîk Mezlûm Ebdî jî daxuyaniyek di vê yekê da û ew êrîş şermezar kirin. Yanî xuyayî ev veger wê ne al yanî wê gelek alozî hebin, wê ne tiştekî hêsan bin. Heger tu hinekî bi kurtî behsa bûyerên îro bike û û ka wê hikûmeta Sûriyê çi gava bavê, çi garantî ne ku kesên ku hîn li waş û li kampa waş û kanîn yan kesên li nav bajaran e bi ewlehî vegerin Serêkaniyê? Yanî demê pêş de ê berî ana em tim em diaxivîn yanî me digot mesela ewlehiyê û û gerentiya vegera xelkê ji bo nav mal û milkên xwe ew ya serekeyî gerek cîbicî bibe. û meselak yanî hesasiya wê pir zêde ye. Gerek baş bi cî bibe, bi cî war be. Bi rastî yanî xelk vegeriyan di heman yanî grûpî de, di heman kerwanî de vegeriyan heta nava bajêr jî ti alozî tune bû. Lê piştî derbasbûna dor saetekê ew erebên hawirde ê ku bi xwe ne xelkên resen in, ji ber ku yanî Serêkaniyê kurd û erebi hene, lê xelkên ê ne resen ê piştî 2019 ku hatine Serêkaniyê, ewana alozî derxistin û êrîşî xelkê kirin û gef li wan xwarin ku qebûl nakin vegerin ser mal û milkên xwe û derbasî taxê wan bibin, digotin ev taxê me ne, ev malê me ne, çê nabin û hûn werin. Yanî bi rastî mesela yanî wek mesela ku xwediyê malê mehrûm ji ji mala xwe yanî ev çê nabe û nayê qebûlkirin. Yek ji xalên serekî yên rêkeftina 29ê Kanûnê Çileyê di navbera Hêzên Sûriya Demokratîk û hikûmeta demkî de ew e ku veger bi ewle be. Lê çima heta niha ev kes ev kesê ku piştî 2019 li hatine serê kaniyê çima heta niha nehatin derxistin venagerin cih û warê xwe yan jî ew komên çekdar ku hinek ji wan hîn di wir de ne çima nayên derxistin? Hikûmet çi dibêje? Rast e. Rast e. Yanî ji bo em ji bîr nekin sêr wan yanî grûpên çekdar ên Sûrî cuda cuda ne. Vana ê bi ser Artêşa Niştîmanî a bi ser Tirkiyê ve bû. Ne girêdayî Heyet Tehrîr Şam, HTŞ a ku Ebû Muhemed ya ew serokkomar ku ew serokê wê ye. Ji bo wilo yanî ev grûpana hîna baş întegre nebûne, nebûne beşek ji ji hikûmetê bi awayekî bi cî war û biryarê hikûmetê jî diyar e ku qebûl nake. Yanî ev jî ji xwe yanî nîşana wê yekê bû îro ku dema ku xelk dixwestin herin malê xwe ev çekdarana hatin pêşiya xelkê û rê li wan girtin, wan gef li wan xwarin. Her wiha yanî awa mesela dijî heye ev xelkana naxwazin vegerin cî warê xwe yê resen. Xelk hinek hin ji Dêra Zorê ne, hinek ji parêzgeha Helebê ne, ji hundirê Sûrî wekî din in. Naxwazin ji ber ku maya wan di mal û milkên xelkên Serêkaniyê de heye û her wiha belkî hin ji wan fermanber in, naxwazin dev ji wê deverê berdin û li li ser mal û milkên xelkê Serêkaniyê yê resen bimînin û bibin astengî. Ji bo wilo yanî hêzên ewlehî gelekî Belê, bi rastî keke Erkê wan e ku parastina xelkê bikin, garantiyê bidin. Belê, bi rastî mijarek aloz û dûdirêj jî û ji xwe em jî li vir li Dengê Amerîka me bi awayekî rojane herî kêm di vê prosesa vegerandina xelkê de em ê bişopînin. Lê gelek spas ji bo beşdariya te û ji bo van şiroveyên te kek Ebdilhelîm Silêman, çavdêrê siyasî û rojnamevan ji Qamişlo. Spas. Belê em ji Rojava jî diçin Bakur li Tirkiyê nuha qanûna çarçeweyî îro duşemê bi taybet li parlemanê ye da ku dengdan li ser were kirin. Di heştê gelawêjê de anku berî yan hefteya borî ev qanûn di komîsyona dadê ji hêla AK Partiya deselatdar, dem Partiya ser bi Kurdan ve, MHP û Partiya Nû hate pejirandin. Bo agahiyên herî dawî der barê vê prosesê nuha peyamêr Eyûb Demîr ji Stenbolê li gel me ye. Dem baş Eyûb. Nuha bernivîsa qanûna çarçeweyî li ber destê endamên Parlemana Tirkiyê ye. Agahiyên nû der barê dengdanê û prosesa dengdanê ku nuha pêk tê çi ne? Rastî ev qanûna çerçeve saet yanzdehê îro de dest pê kir, hê jî berdewam dike. Bîdayetê de serokên grûbên partiyên siyasî qise kirin li ser vê qanûnê. Piştî wî jî serokên partiyan derheqê vê derê de nêrînên xwe da. Ana heft partî di vê yanî parlamento de heye. Parlamenterê wan ana qise dikin li ser vê qanûna çerçeveyê. Îşev dibe ku ev qanûn were yanî deng were dayîn. Heke îro negihî dibe ku sibê jî berdewam bike. Ana em jî li xwe wexta ku em beşdarî weşanê bûn hê jî ser van qise berdewam dikir. Wisa diyar e ku yanî dibe ku sibê jî berdewam bike. Baş e Eyûb, لایەنە کوردییەکان چ دەڵێن سەبارەت بە ئەم یاسای چوارچێوەیە؟ A rastî yanî di vê derê de gelek nîrx nîrxandinên taybet derdikevine pêş. Mesela Kurd dibêjin ku. Yanî kêmasî be jî zêde be jî baş e ku li ser mesela Kurd tê qisekirin. Lê di aliyê din de jî Kurd dibêjin ku yanî ev ka tiştê ku tên qisekirin tevahî li ser bêçekkirina pkk an jî feshkirina pkk derdikeve pêş. Lê rastî pirsgirêk ewqas asan nîne, pêdivî ye ku mesela Kurd jî têkeve nav vê qanûnê. Di hêla din de jî dîsa yanî aliyên pkk KCK de jî daxuyaniyê xwe dayîn. Ew dibêjin ku belê eva wek mîna destpêkekê ye lê navê Kurd tu di vê qanûnê de derbas nebîye. Pêdivî ye ku yanî di vê derê de hin tiştên ku li ser mesela Kurd e jî çareserî tê de derkevine pêş. Di hêla din de jî jixwe ev qanûn em bêjin îro an jî sibe were erêkirin ku ji bo vî jî jixwe sedan 50 zêde yek têr dike. Partiyên siyasî xeyrî partiya baş yê dinê hima hema dibêjin ku yanî erê nîşan dan qisedanê we de erê derdikeve pêş. Wisa diyar e ku ji vî şûndatir wê rengekî din derkeve holê. Belê Eyûb Demîr peyamnêr li Stenbolê gelek spas bo van nûçe û agahiyan. Spas xweş. بە واژۆکردنی پەیمانی بەرگری نێوان تورکیا، سعودیە و پاکستان، هاوکێشە ئەمنی و سیاسییەکانی ناوچەکە چوونەتە قۆناغێکی نوێیەوە. ئەم ڕێککەوتنە کە هاوکاتی بەرزبوونەوەی گرژییەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا هاتۆتە ئاراوە، پرسیاری جدی لەبارەی ڕۆڵی ئەمریکا و هاوسەنگی هێز لە ناوچەکەدا دروستکردووە. ئێران دەڵێ ئەو ڕێککەوتنە بە مەترسی بۆ سەر خۆی نابینێ، بەڵام تا ئیستا واشینگتۆن هەڵوێستی فەرمی لەو بارەیەوە ڕانەگەیاندووە. پەیماننامەکە بۆ ئەمریکا و داهاتووی سیاسی ناوچەکە چی دەگەیەنێ؟ هاوکارە موزلەم یاساک لە ستۆدیۆی دەنگی ئەمریکا لەگەڵمانە بۆ زانیاری زیاتر لەسەر ئەم بابەتە. ئۆزلەم، باس کە بۆمان کە تا ئیستا واشینگتۆن کاردانەوەیەکی فەرمی بۆ ئەم پرسە نەبووە، ئایا پسپۆڕانی ئەمریکا ئەم ڕێکەوتنە وەک ڕێکەوتنێکی هاوبەشی بەرگری ئەمنی دەبینن یان نیشانەیەکیشە بۆ ئەوەی هاوپەیمانەکانی ئەمریکا چیتر نایانەوێت تەنها پشت بە واشینگتۆن ببەستن؟ Befra belê di nav pisporên Amerîkî de her du nêrîn jî têne diyarkirin. Bi rastî lê piraniya wan peymanê ne wek dûrkestin ya da veqetina ji Washingtonê heta belkî cûrbecûrkirina hevkariyên ewlehiyê dinirxînin. Aslı Aydın Dun Taşbaş biborîne ku îro me peyviya ji Enstîtuya Brookings dibêje ku ne pêkan û ne mumkun e ku Washington vê peymanê wek sê hevkarên xwe aciz bibîne. Ji ber ku rêvebiriya Trump demeke dirêj e ji hevbendên xwe dixwaze ku barê ewlehiyê zêdetir parve bikin. Ellison Miner ji Atlantic Council jî dibêje, peyman hewla Riyadê nîşan dide ku ew hember sînorên kanîna parastinê ya Washingtonê di nava hevlên nû de ye. Lê Miner hevdem balê dikişîne ku peyman dikare bi armanca Washingtonê re jî hevseng be ya ku dixwaze rola Amerîkayê leşkerî ji garantoriya ewlehiya herêmî veguherîne koordînatoriya hevkarên xwe. Lê befra di aliyeke din jî heye. Li gor gelek pisporan peyman nîşan dide ku Enqere, Riyad û Îslamabad êdî naxwazin ewlehiya xwe tenê bispêrin Washingtonê. Ji ber vê yekê ev ne xwe dirxûstinek ji Amerîkayê ye lê nîşan e ku hevkarên Washingtonê dixwazin hinek zêdetir ser bi xwe bigerin, pispor dibêjin. Baş e Ozlem xala serekî ya vê peymana Mekayê dibêje ku êrîşa li ser yek endamî ji van her sê welatan tê wê wateyê ku êrîşa li ser her sê welatan. Baş e ev pabendbûna han di warê praktîk tê de çawa dikare were cîbicîkirin û gelo Washington wê vê mîkanîzma nû çawa binirxîne? Sîrwan, belgeya tam ya fermî wekî tu jî zanî peymana Mekkeyê û jimara xalên wê wî hîn nehatine eşkerekirin, lê em tenê dikarin ji daxuyaniyên karbidestên sê welatan ser naveroka wê hin agahiyên berbiçav radigihînin. Li gor van daxuyaniyan, xala sereke ya peymanê dibêje ku êrîşeke dijî yek endamekî ew ê mîna êrîşeke dijî her siyan were hesibandin. Lê Sîrwan Peyman destwerdanekî leşkerî ya dem û dest ji bo van sên welatan mecbûr nake. Beriya ku ew şêwaza alîkariya xwe diyar bikin, ew ê şêwiran bikin. Ev alîkarî di bikare parvekirina îstixbaretê, berivaniya esmanî, ewlehiya deryayî, perwerdahiya leşkerî yan jî di rewşeke giran de piştgiriya leşkerî be. Sîrwan herwiha heta niha ti piştrastkirinak fermî tune ye ku Erebîstana Siûdî yan jî Tirkiye ketiye bin sîwana navokî ya Pakistanê. Li gor pisporan ji bo Washingtonê peymaneke bi vî rengî dikare barê bêrivaniyê jî kêm bike. Lê ji aliyê din ve Amerîka wê çavdêriya pêkhatina li ser erdê bike. Ka Tirkiye wê pabendiya vê peymanê çawa bi endamtiya xwe ya NATO'yê re hevseng bike û gelo peyman wê wek temamkera sîstema ewlehiyê ya Amerîkayê bixebite yan wê bibe navendeke hêzê ya ser bi xwe li herêma Rojhilata Navîn. Belê, spas Ozlem Yasak, spas bo amadekirina babeta. Spas Sîrwan û spas Befre. Belê, pisporên saxlemiya derûnî dibêjin ku bandora derûnî ya êrîşên kîmyabarana Helebçeyê ziyan ne tenê li rizgarbûyan kiriye lê belê li zarokên wan jî kiriye. Vê trawmayê bo çend nifşan berdewam kiriye lê ev yek di demekê de tê ku barê kerta saxlemiyê li Helebçeyê ji xwe niha giran e li gel kêmbûna pisporên saxlemiya derûnî û kêmbûna dermanan. Peyamnêr Ferhan Hewramanî ev raport amade kiriye. ڕۆژانە سەردانی نێو ئەرشیفی ئازارەکانی ماڵەکەی دەکاتەوە، کە ڕۆژگارێک حەو خوشک و سێ برای تێدا کۆ دەبوونەوە، بەڵام کیمیابارانی هەڵەبجە خێزانەکەی هەڵوەشاندەوە و ئەو پێی وایە هیچ شایەتحاڵێکی کیمیابارانی هەڵەبجە ڕزگاری نەبووە لە شڵەژانی دەروونی. سوڕێگە خۆم بەناو دار و درەختەکە ئەزانم باوکم لە کوێ دانیشتووە دایکم لە کوێ بۆ خوشکەکان لە کوێ یاریان کردووە لەبەرەوە ڕۆحیانەتێکم تێکەڵاو بە درەختەکان بووە. ماتییەک بە سەرجەم دەموچاوی هەڵەبجەیەکانەوە دیارە. چارەسەرکارانی دەروونی ئاماژە بە دیاردەی گواستنەوەی زەبری دەروونی لە نێوان نەوەکان دەکەن و دەڵێن، ئەو دڵەڕاوکێ قووڵەی بەر نەوەی یەکەمی ڕزگاربووانی چەکی کیمیاوی کەوتووە، ڕاستەوخۆ ڕەنگدانەوەی بەسەر تەندروستی دەروونی نەوەی دووەمیشدا هەیە. ئەوانەن کە کاتێک ئەبینێ باوکی، دایکی یان کەسێکیان لە ناو خێزانەکەیا کە بۆی بەرکەوتووی چەکی کیمیاییەوە ئازار دەچێژێت و دەبینێت ناڕەحەتە و ناتوانێ هیچ شتێکی بۆ بکات لەو کاتەیە ئەمەیش بارگاوی دەبن یانی بەو بارودۆخەی و ئەگەر هاوکاری وەرنەگرن لە دەرەوە بۆ خۆشیان و بۆ کەسی پلە یەکی بەرکەوتووەکە لەو کاتەیە بەڵێ ئێمە خەڵک سەردانمان ئەکات کە نەوەی دووەمی بەرکەوتوانی چەکی کیمیایی. نەخۆشخانەی چارەسەرکردنی بریندارانی چەکی کیمیاوی لە هەڵەبجە تەنها خاوەن هۆبەیەکی سنووردارە بۆ خزمەتگوزارییە دەروونییەکان، پزیشکانی پسپۆڕ جەخت دەکەنەوە، زۆربەی سەردانیکەران تووشی شڵەژانی پاش زەبری دەروونی بوون. حاڵەتێکیان تووشە پێوترێ شڵەژانی پاش زەبری دەروونی کە کورتکراوەکەی بە ئینگلیزی پێوترێ PTSD بەڵام ئەم حاڵەتە لەبەر ئەوی لە پێشا چارەسەر نەکراوە زۆربەیان ئەبێتە درێژخایەن ئەنجا بەگشتی کە ئەبێتە درێژخایەن زۆربەیان ئەبنە نەخۆشی خەمۆکی خەمۆکی درێژخایەن کە تووشی نیشانێکش ئەبن کە وای لێکا کاریگەرێکی زۆر ئەبێ لەسەر ژیانی ڕۆژانی بەتایبەتی بیرچوونەوە و کەمی تەرکیز. کەمی دەرمانی چارەسەری نەخۆشیە دەروونیەکان گرفتێکی دیکەی تووشبووەکانە. دەنگی ئەمەریکا ئەم گرفتەی گەیاندە بەڕێوبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە، بڕیاریاندا سەردانی هۆبەکە بکەن و لەگەڵ پزیشکانی پسپۆڕیش ڕاوێژ بکەن بۆ دابینکردنی دەرمانەکان. وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی پارێزگای هەڵەبجە بەدواداچوونی جدی بۆ ئەو بابەتە ئەکەین، سەردانی بەشی دەرمان و پێداویستی پزیشکی ئەکەین، هەر دەرمانێک کە لەلایەن پزیشکی دەروونیەوە بۆ نەخۆش بنووسرێت بەرز بکرێتەوە بۆ ئێمە، ئێمە هەوڵەدەین لە ڕێی کۆگای دەرمان و دوای وەرگرتنی ڕەزامەندی بەڕێز بەڕێوەبەری گشتی بۆیان دابین بکەین. چیرۆکی هەڵەبجە تەنها یادەوەرینامەیەکی ڕووداوێکی ڕابردوو نییە، بەڵکو ئازارێکی زەق و زیندووی ئێستاشە، جەنگێکی بێدەنگ لە ڕۆح و جەستەی نەوە لە دوای نەوەدا درێژەی هەیە، پێویستی بە هەنگاوی کردارییە تا زامەکانی ساڕێژ بکرێن. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە. ڕاستی ژی یانی ئەڤ باندۆرا دەرونی یا li ser qurbanî Helebça ne tenê di demekê de raşt e berî bûyera kîmyabaranê berî 38 salan çêbûye lê encamên wê bandorayê heta niha jî berdewam li ser nifşan. Mijarek din jî heye Befra û îro Wezîrê Cengê Amerîka Pete Hegseth çû wîlayeta South Carolina yan Carolina Başûr li wê dekê Bingeheke leşkerî vekir, ne got vekir, navê guhert. Bigorin bo Lindsey Graham. Rast e, Lindsey Graham. Pîroz e. Rast e. Sînatorê Komarî ku berî çend hefteya koça dawî kir, dostê nêzîk yê Kurdan bû. Li wîlayeta wî, wîlayeta ku nûneratiya wê dikir, îro bi awayekî fermî hikûmeta Amerîkî navê wê bingeha leşkerî ya artêşa Amerîkî kir Lindsey Graham ji bo rêzgirtin li wî sînatorê Amerîkî yê navdar. Belê gelê bîneran bi vê yekê jî em gihiştin dawiya bernameya xwe ya îro heta bernameyeke din û rojeke din bimînin di xêr û xweşiyê de. کاتێکی شاد و شەوێکی ئارام بۆ ئێوە بینەرانی ئازیز تا بەرنامەیەکی تر هەر شاد و بەختەوەر بن.